ہسٹری میکر بلوچی۔ سیمنٹ بلکہ شوق منا۔ و یک رندی چو ما لانچے سوار بیتوں، منی بیاتے سری بات ہما زمانے ءَ استاد غلام گولو شریں میں بلوچی ہر سال کہ میڑا بیتا، اور منی گانا و لازم قوال جتا رہتا، بلے منا گرانے کو دار ہم گانے۔ تو یار منا اسحاق خاموش کوئی کانٹیکٹ نہ پجے تو کارے، شی ہم زانا نہیں، پجا من سے سلام دعا نہیں۔ اور بے لوث محبت بیتا، یہ نہیں کہ منا کار کپی نو ما وجہ اسحاق خاموش۔ دشمنا تو وتی زانے پیرل، دوست بھی باں کدی آستین مار، اشاں پجا۔ شرپندیں چاروکاں دروت دراہ بات۔ منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگے دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، غم و گڑتی مگنداتے۔ شرپمند شما زانت کہ ما وتی یوٹیوب چینل وسیلہ زندے جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہاں گوں گند و نند کنیں۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہم دیوان و ہم ترانے کہ واجہ بلوچی ءِ یک جوانیں شاعرے، آئی ءَ گوں بلوچی ءَ یک حبے، یک مہرے استیں۔ پدا ما شمارا اے قصہ ءَ واجہ ءِ زبانی ءَ چہ اشکنائینیں کہ ما مرچی کہ واجہ ءِ اوتاک ءَ نشتگیں، واجہ ءَ مئے چینل چون درگیتکا و مارا چون درگیتکا و مرچی ما واجہ ءِ اے پرمہریں مجلس ءَ نشتگیں۔ بیایت ما گوں واجہ ءَ۔ شرپمند مرچی گوں ما ہم نیاد انت واجہ پیر بخش شاد۔ واجہ پیر بخش، ما تئی منتواریں کہ تو مارا گران بہائیں وہدا چہ وہد دات و ما مرچی گوں تو نشتگیں ہم دیوانیں۔ سلامت بات ئے۔ تو مئے اے چینل، یوٹیوب چینل ءِ بابت ءَ مرچی کہ اے دیوان ءَ ہوار ئے، چونی ءَ ترا ہیال ات، چون تو اے چینل ءَ چے، کجام چیز ترا دوست بوت تو مئے مرچی چینل ءَ اتکگ ئے و مارا وت بلکیں انوائٹ کتگ کہ ما بیائیں تئی انٹرویو ءَ ریکارڈ بکنیں؟ مہربانی واجہ، من تئی منت واراں کہ تو مرچی منی اوتاک ءَ اتکگ ئے اور تئی پیمیں شخصیت اتکگاں تو ما گلا بال آں وتی توکا۔ بہرحال باقی ما چو اچانک یک شپے من نشتو، ما یوٹیوب چارگا اتاں، ما اکثر من چیزا پٹنڈ کناں وتی مطلب چیزا نا، لیکن منا شوق نہیں کہ ما گانا بانے بچاراں، بلے کہ من دی کہ تو یک شری جوانی اگو نا مصروف تے، من شری سرا اشکت نا، نی منا واپا ہمیں طلب بیت کہ یار گڑا واجہ اسحاق ءَ گوں من چیا مہ ملاں یار، اے ہمدے مردمے، اگر ما پٹنڈ بکناں، اشی کوشش کرو تو اللہ بھی مل جاتا ہے۔ بالکل۔ تو من گو ما اشی کوشش کنی، ما نی کو سوب بیت، نی ما ہمیں شوہاز ءَ میدان بیتاں، ڈنا اتکاں لوگا، من گو یار نی کئی کرا برواں، منی وا بازیں سنگتی ہستے، بلے اشی جان وال جان پہچان کے بھی۔ گڑا ما اتکو نوکی لینا ہمدا چیل چوک ءَ بچکے سے کہ ہمے شوق ایر کنتے، عبدالرحیم نام انتے۔ گڑا ہمائی ءَ چہ آئی منا گوشت کہ استاد، منا گوشت یار پیر بخش تو بیا کمو من نوکی بچکنا ٹریننگ دے گئے، تو کمو یک دو مارا چیز بدے گو۔ من گو چلو ہمیں بہانے آ، پر من شتو۔ تو اتکی من گو ہم اتکو پیسم نہیں کار بکن، جی چی کار ہے؟ من گو یار منا اسحاق خاموش کوئی کانٹیکٹ نہ پجے تو کار ہے، شی ہم زانا نہیں، پجا من جو سلام دعا نہیں، پر من زانا نہیں۔ من گو گڑا یار من ایشی پیسرا کانٹیکٹ ءَ بدے، ایشی کانٹیکٹ بھی نی گڑا من ترا وتی کانٹیکٹ ءَ دیاں، ورنہ من نہ دیاں۔ اچھا۔ نی من ایک شرط ایر کو وتی من آئی گو مشکل نہیں، من انی نی مردم یار جست کنا۔ آئی گڑا ہمیشی آ مردم یار کم نہیں مہراج نام تی ورکا۔ آئی را جستے کو۔ آئی ہمیشی نمبر ہے، دامن چی نمبر ہے۔ نی من چی وتی چیزاں منا بدے۔ من چس کو دا کم وہ 10 منٹ یہ سوچ سر بھی کو نا۔ گڑا ما چو پاس گڑا روانہ بھی تو ہمیں خوشی ہے کہ چلو نمبر ملے، نی سوب بھی میں چو بونے جنا، انی وقت ٹائم بیوا دی، شپے 11 من ڈسٹرب کت نہ کنن نی۔ گڑا چو کار منی گی۔ گڑا ہمیشی ہمیں وجہ چے ما سوب بھی، گڑا من تو ورنہ پھر بھی بیچارہ نمبر بند رہو گے، من کو یار اس سے نام اسحاق خاموش ہے، بلے فون بھی سے خاموش ہے۔ نا، نی میں چون بکنا اسے، بلے میں دوسری مردمہ گو کہ اگر یہ نمبر کانٹیکٹ نہ بھی تو واپس بھی ہم نہیں کرا۔ آئی ہا نمبر وتی کرا مخفی کو ایر کو نہ داتے منا۔ گڑا من شتو واپس اتکو، من گو نمبر بند ہے واجہ۔ شی مشکل نہیں تو دومی نمبر دے۔ گڑا تو انی پہ، من گو انی من پکونے نہ جنا، 12 بج بہ گئے۔ انی من نہ جنا انی۔ منی اصول نہیں یہ ٹیما۔ گڑا ہمیشی نمبر دا صوبے سرا ما، ماشاءاللہ، تئی نام ہم کلام بھی تو باز خوشی بیت من۔ او، ما بیگاہ پدا شے دوچار کپتگے۔ مئے واسطہ ہوں واجہ پیر بخش باز وشیں گپے۔ تو مارا مئے چاروکاں، مئے گوشداروکاں بگوش، ما تئی شاعری ءِ بابت ءَ، تئی شعرانی بابت ءَ جست کنیں پدا۔ بلے تو ادا لیاری ءَ نشتگ ئے، تو چے ونتا، تئی زمانگ ءَ چے چے اسکول بوتگاں، تئی استاد کئے بوتگاں کہ شما ادا ونتا؟ واجہ من اسٹارٹ وتی تعلیم ءَ، ادا گریب شیخ اسکول ہے، وشو اسکول۔ ہاں۔ گڑا وشو اسکول ءَ ما ہمودا وتی پرائمری، سیکنڈری وغیرہ، گڑا رندا من ءَ مزہ نہ ات۔ گڑا ما اتکو نوکی لینا استاد خیر محمد، منی پت ءِ والد صاحب ءِ باز قریبی سنگت آئی ءِ۔ خیر محمد ندوی صاحب۔ خیر محمد ندوی صاحب منی والد صاحب باز قریبی سنگت بیتا، یاتانی پیما بیتا۔ گڑا ما وتی پتا گو ابا منی اے تو سنگت وانگے، ما ہمدا من داخل بکا۔ گوشی برے تو کجا کدی اے اسکول کدی آ اسکول۔ من گو نہ، من ہمدا داخل کن، آخری اسکول۔ من ہمدا وانا۔ گڑا ہمشی من آرتی، منی پتا والد صاحب آباد خیر محمد دیما نیست، گوشی منی بچکے، ایشی ترا ایڈمٹ کنگی، داخل کنگی۔ اگو واجہ حاضر۔ گڑا ما اودا چہ تقریباً پنچ شش جماعت ما مودا بعد واپس گڑا ما رندا ششمی، ہشتمی، ہپتمی گڑا ما کڈا مارکیٹ ءَ جسینا جامع اسکول ءَ ہمودا گڑا ما شتو، ہمودا میٹک بھی ہمودا کو۔ گڑا اچھا، گڑا میٹک ءَ چہ رند گڑا منا جو اپا تعلیم ءَ ما ٹیم دات نہ کو۔ صحیح۔ گڑا ما وتی دندے دنبال جو چی بکنا۔ من شوق ءَ بعد ڈنے روگے۔ نا؟ صحیح۔ گڑا من گو سیمین بنگے شوق ءَ منا۔ گڑا یک رندی چو ما لانچ ءَ سوار بیتو، منی بیاتے مستری بیات سیمین ءَ۔ گڑا یہ جہاز اتکا بیتا، دیر دور، آپا چی دور استاد بیتا۔ گڑا من شدو، من گو سنگتے ترو، من گو یار من بیاتے جہاز برگو سی، بیا، بیاتے جہاز ہفتگی لگی دا آئے گا، نی جاگہ نہ مل لگے، برت نہیں۔ گڑا تو بیرے ترا برانگو۔ اے من چے لانچ ءَ سوار کو، اے لانچ ءَ من چے سوار نہ کو، من توبہ فرمائیت۔ تاکہ جہاز تک من شتو، منی کہلا من یونی پتا بھی توبہ آندا، من سیمین بھی نہ بنا، سوت کا سیمین نہ، اے لانچ اندگہ چچو کنگی، اے بلائی آپ تو کا، اے جہاز و ایشو چی بھی من اشکتا کہ ناچ کنا، چو باکس ڈیلے پہ ما۔ من گو نو استاد، اے استاد، اے شوق وتی ختم بکا۔ نی من شتو مسے مسے جہاز ءَ پجتو، نی منی بیات کہ منا دی، گوشی تو چی اتکے کہ موت لوگا پیدا کو۔ من گو لالا من ونی اتکگ، منا نو خدا بے با لوگا، من نیا اے لانچا۔ چیا؟ وہ اے لانچا منا ناچینتا، نچینتا، نچینتا۔ ادا تے کارتی کہ من توبہ کو تا، یہ واپس تو میں لانچا را، گوشی من ولے لوگا رو گیا، من تو رہے برو۔ نی من نو نیا۔ جب تک کہ جہاز پاٹ ادا کیا ماڑی ہمیں؟ ارے جی، بھائی، چون بیتکا؟ مگو بیتکا نہ کا، من، منی کہ زندگی لوٹے، من ہم تا بل۔ نی گڑا منی سنگت ہے، بیات سنگت ہے، وہ گنی نام تے، اللہ، کچھ سے بھی کہا۔ گوشی، نبی بھائی، یہ ڈر رہا ہے، اس کو چھوڑو۔ بھلے میرے پاس ہے ابھی 2-3 دن میں جہاز تو لگ جائے گا۔ گڑا ما آئیے گنا جہاز ہے گنا وہ رات کو بھلے میں لانچ توبہ کو۔ اچھا، تئی کماش واجہ رمضان صاحب، حاجی رمضان ماش کتا کہ وت اسپورٹس توکا بوتا، آئی وتی کلبے بوتا۔ بلے تئی چونی ء شوق پرچا فٹبال اسپورٹس ء نیمگا نہ او آ زمانگا تو کہ شعر نبشتہ کنے پیر بخش پیرل ء ناما۔ بلے۔ کہ لہتے گشندہ ہم تئی شعر جتگاں، ہاں۔ روش ملیریا جتگاں، زلیخا کوئلہ جتگاں، صابر چاسری ء تئی شعر جتگاں۔ گڑا ترا اے شعر و ادب ء نیمگا کئے آورت کہ تو شعر نبشتہ بکنے؟ آیا ورنائی ء زمانگ ء جذباتانی ہما چیزاں کہ تو اظہار کنگ لوٹے، اگاں نہ دگہ کسہ ئے؟ نہ، ما جسے نا، ما منی بیا چہ کستہ کمو ہمیں لینے تو کے، اللہ جنت سے بکا، مراد بخش نام تے، نا، ہمیں لینے تو کے استاد یعنی گون۔ گڑا منا بھی کم شوق بیت، مگو ما رواں، نا، گڑا ہما زمانے استاد غلام گولو، شریں میں بلوچی سنگرے بیتا نا، آئی اور رحیم بلوچ ہے اور شریفہ شرابی، ہما جو جنینے۔ ایشانی آواز میں اشکتگا، منا باز دوست بیتگا، من گو یار، من بھی سنگر بہ بنے چی بہ میں۔ گڑا ما استاد یعقوبی کرا شتو، استاد من بینجو سکارے نا، گڑا ہمودا من نشتو، اے شوق منی پروان بیت چڑھے، نی شوق بیان، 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 گڑا ما ہمیشی مچارا ما سنگر ہے، منی کیا کوالٹی نہیں۔ سنگر ہے بیگی کوالٹی نہیں منی کرا۔ نا، گڑا مگو چلو بینجو بسک۔ گڑا بینجو سکے ما اچھا خاصا سکے تو ما بلکہ پروگرام بھی ہم تا کتا بھی تا۔ گڑا ما پہلا شاعری، ما پہلے شوق بیت کہ یار ما چلو سنگر نبرم نہیں، منی کمو گانے بغیر ما بلکاں، استاد غلام بجنتے، جاڑو کے بجنتے، شریفہ بجنتے۔ نا؟ گڑا ہی بلکیں بھی بیت کاں۔ نی گڑا پہلا من شاعری کو منی دا مسیت کرک درگے سے سید محمود شاہ بابا ہے۔ ہمسال جسے نا میڑا بھی۔ ہمسال میڑا بھی بلے اشی وتی نام کوئی کلام نہیں۔ گڑا من پہلا کلام ہمشی نام لکھے، تو میں مرشد، تو میں واجہ، سید محمود غازی بادشاہ۔ گڑا ہمشی سرا ما ایک لکھے، گڑا اے منی قوال کہ میں دات، قوال بھی کمبار والے گا، اے نام عبداللہ پنور۔ گڑا عبداللہ پنور ء منی پہلا گانا منی دیما جت، منی گڑا شوق ہمدا چہ بڑت۔ کہ چہ منی قوالی شرے جو بنائے، چہ شرے راگانی توکا، چشیں توکا چہ جوڑ کو، مردم نے پیش کو، گڑا میں نو ہر سال کہ میڑا بیتا، گڑا منی گانا و لازم قوالا جتا رہتا، بلے منا گرانے کو دارتا، ہم گانے بجا۔ ما بابا گانے بجا۔ تو گڑا وش گٹی انچو جتا گنگنا۔ گڑا ما انچو گنگنا مگر منی جنگ نبی بلے ما اسی نا، اسے سمجھائیں گڑا، گڑا بازی کا اچھی تو مجھے سمجھا بھی کہ اے پیم بجنے۔ لیکن ما وت جتگا مگو منی کرا چہ کوالٹی بیت، ما شمارا وار نہ داتگا۔ صحیح۔ گڑا منی شوق ہمدا چی بڑھت۔ نی گڑا رندا ما استاد کلام بڑا چہ تو استاد کا ظہور خان زیبی ہے۔ اودا منی بیات منا بورتا، اودا چہ تو گڑا آ زیادہ ریکارڈنگ ہے تو گئے تا۔ صحیح۔ گڑا عثمان بینجو والا، ہاں۔ گڑا یہ بھی میں استاد میں پیر بھائی ہے۔ صحیح۔ گڑا اسی بھی منا گو کہ یار تو اگر چیزے لکھے گڑا آنل ہے ریکارڈنگ بیگے من بدے۔ گڑا من چو پہلا گانے چو لکھے دا گڑا منا سیدھو بلوچ آواز آ کہ آئی من گو کہ من یک ڈیمانڈ ہے، یہ طرز سے من گانے بنائیں دے۔ نا، مگو کجام طرز اسی ہما انڈیا گانے مشہور آ آواز آ کہ تم کیا جانو محبت کیا ہے۔ نا؟ کشور کمار آواز آ۔ نا، گڑا ہمیشہ سرا ما کہ آئیے ما لکھت بلوچی میلوڈی بنا تھا یہ داد، ماشاءاللہ یہ پہلا یعنی کہ کیسٹ پہلا گانا ہمیں بنے تھے۔ ہاں؟ تو ہمیں یہ سرا جو اپن شوق بڑھان، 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 آسے رندا را۔ ہمشانی گنا ما سنگت داری کو، متی ٹیکسی بھی اکرے ایر کو، بیچ ٹیکسی بھی اللہ انتگا۔ ما کو یہی شوق بنی یار، رسول عبداللہ باقی تو زانے چاکی والا۔ گانا واسطہ، شعرانی واسطہ وتی روزگار کا روزگار بھی مان چو کتا کہ صحبہ سے صبح کجا بیتے گئے، ٹیکسی بیتے گئے، یہ کو دھندا ہی نہ بیتا، چنگو مکلب بیتے گئے استاد عبداللہ کرا۔ نا؟ والا، یہ بلوچی دوستی ہے۔ آؤ۔ گڑا ہمیں پہ گڑا منا امام ملیری ہے، بابا ریکارڈنگ بہ گیا، گڑا اودا کریم کیسٹ والے منا مدو کو بیا تو یک دو گانا منا بدے، گڑا ہمیں دا، گڑا امام ملیری ہے منی گانا جت۔ زبردست، زبردست۔ درمیان تو یک انٹرنیشنل یک ہوٹلی آ، ایز اے ڈرائیور، چو مطلب تے ای سفر چون یا تو پدا آ نیمگا؟ آؤ۔ ڈرائیونگ کے نیمگا۔ باقاعدہ ڈرائیونگ۔ باقاعدہ گڑا رندا مانا کمو شوق بیت، ما اب لوگا منی کار ہوں، اللہ کے آٹ ما کمو کارپینٹری ہے۔ گڑا ما کمو شوق بیت، مگو یار میرے کو قاسم بھائی انگلش سیکھنا ہے۔ میں ابھی اسکول تو ہم نے چھوڑ دیا، ابھی کیسے کروں؟ مجھے تم ایسا کرو، بڑے ہوٹل میں جا کے نوکری پکڑ لو، ادھر سارے گورے لوگ آتے ہیں، تو ادھر انشاءاللہ آپ کو جو ہے نا، آپ کا مطلب پورا ہو جائے گا۔ نی ما ہست ڈرائیور ہی تو، گڑا ما تو میرٹ ہوٹلا۔ میں کہ جس کو منی زامات کو کہ کار ما نام مردم میرٹ ہوٹل تو کا بیل بوائے ہے، کیپٹن ہی۔ گڑا ما سیدھو، ہمیں ایڈریس سیدھے کار مام دیکھ رہا، السلام علیکم، وعلیکم السلام۔ وہ کار مام پجا کارے، من چی انت نزانا، مگو من ترا زانا، من امام بخش کا راہ داتا، من گولی مارا نشتا، شی آواز آنا نہیں۔ مگو یار، من اصل ڈرائیور ہے، من نوکری موکری دا ملت کا۔ شی ہاو برے، گڑا من برتی ہمودا رینٹ کار کاؤنٹرا، گوشتی بھائی یار، یہ میں پجاروں کہ یہ ڈرائیور ہے، ایشی جسے نا، ایشی نوکری واسطہ مارتا۔ گڑا اودا اعجاز ہے، مردمے نشتگا، آئی کہ منا دی، آئی منا دی، گوشتی یار، یہ نوکری کا؟ یہ کہا، ہاں، چیئے زانا تو چیئے زانا اعتبار نہیں تھا۔ اڑے اسی سیٹی مردمی، اسی پتے سائیکل دکان، ہوٹل، کمنی کاروبار، ما وشنی گلی تو پیدا بیتگو، یہ وت سیٹی مردمی گاڑی موٹر والے، یہ چون نوکری کرگا؟ نی ما مجھے کانو چی تو چی زانے، مگو یار منا خبر نہیں، ادا نہیں چتا۔ نہ ہوٹل کنڈا رینٹ کار اعجاز نام تھی، مرچا امریکی ہے۔ گڑا آئیے گو یار تو اسی ضمانت ما، اسی ضمانت ما وتا۔ اے من چہ لمی تک بعد، چی تک چک بیتگ آں، باقی اے نوکری کنگ لوٹی، ما چہ نہ کوئی ضمانت لوٹی، نہ چیز لوٹی، ہم بزو چابی آ برو، تو نوکری لگت ہے۔ گڑا ہمدا چہ ما میرٹ ہوٹلا، پی سی ہوٹلا، گڑا ما لگے تو۔ زبردست۔ گڑا ابدا تی میرٹ آزم نام چی ہے، ہولی ڈے ان۔ ہولی ڈے ان ما لگے، سال تک ما کار کو، گڑا ایک جرمن کمپنی ہے، کنسلٹنگ کمپنی ہے۔ گڑا اودا ما سنگتے منا بہو، 3 سال ما اودا جت، واپس گڑا پی سی ہوٹلا ما اتکاں۔ 3 سال دبئی مبئی چکر مگر جا، انڈو بینکاک مگر تر تت کو۔ گڑا ما بابا پی سی ہوٹل آتکو، گڑا ہمدا منا پجا آتی یار تو پرانی ڈرائیور ہے، تو پیسے میرٹ ہوٹل بیتے کہ ہو، اسی گڑا بیا، چابی شابی منا دا، انچو تو منے باز خوشی ہوئی، گڑا ہمدا ماما گڑا ہوٹل گڑا ایڈجسٹ بیتا، ما گڑا ہما ہوٹل گونا ہی، اللہ تعالی تک 24 سال ما کار کو۔ واہ جی، واہ، واہ۔ گڑا آخری میں ہمیں ہوٹل والے حجا ہوں رہا تھا۔ ایچی پیسہ ہما ماہ تو کہ ما عمرہ کو تکا گلو گیا۔ واپا اتکو عمرہ جے انگا نشتگو مردم پیداگا ٹپگا فون یت۔ سی مبارک با ترا، مگو خیر مبارک ماتکگو آؤ۔ تو منا عمرہ مبارک باد ہے جو انا تی حج ہوں لاٹری درت کا۔ مگو نکنے اسی واقعی ما لگ تو گیروگا۔ لوگے دبا من لوگے سمجھے در کس وفات بیتے چی اطلاعی ملے، اے گروگے چی ریس بیتا کا، چی بیتا؟ منی ماپری کت نہ کنا کو، منی لوگے فون تو جا رہا، ہلو، ہلو، بزاں ہوٹلا جو فون ہے کہ پیر بخش کہاں گیا، بات کر رہا تھا۔ شو تو رو رہا ہے، تم نے کیا بولا اس کو؟ کون سا؟ شو میں اس کا سیٹھ بات کر رہا ہوں، صدیقی صاحب۔ کیا ہو گیا؟ مجھے پتا نہیں، رو رہا ہے۔ اسی میں نے اس کو بولا، آپ کا لاٹری نکلا ہے حج کا۔ گوشی تو رو رہا نیچے بیٹھ کے، گوشی او کسی کی، کسی آتی۔ پر مردم نشتگاں ہم رانگا، آر گورا دے کہ عجب نی پیمانہ پیغام ات۔ اصل تو نیک بختیں مردمے ئے، دل صفائیں مردمے ئے، اصل پمیشکا پیر بخش تو شوقیں انسانے ئے باز۔ تئی زمانگ ءَ تئی سنگت، تئی ہمگنگل آ چونیں مردم بوتگاں؟ چو تئی طبیعت ءِ مردم بوتگاں؟ یا اگاں نہ تو برے برے جیڑتگ کہ یار من ءَ سنگت، منی طبیعت ءِ پرچا سنگت نہ انت؟ منی ادا میتگ ءِ تو دو چار سنگت ءَ تو اللہ ءَ وتی کتگ، باقی منی میتگ ءِ تو منی طبیعت ءِ، منی شروع ءَ چہ ہمے طبیعت ءِ، کش طبیعت، مذاق، ہنسی مذاق۔ من سجی روچ انی بھی نشتگاں، منی کہ چار پنچ مردم جو منی انتظار ءَ کدی بے۔ ما خوش مزاج مردمے آں، پمیشکا ما وتی تخلص بھی شاد ایر کتا۔ خوش۔ ما تو خوش ہر وقت۔ ما نی کرا اگا گمے بھی مسئلہ بھی نہ تو ما وتارا بالکل کور کت کنا۔ زندگیں مردمے، زندہ دلیں مردمے، بالکل، بالکل، بالکل۔ ما کائے تئی شاعری نیمگا، تو چونیں شاعری، مطلب، آ وت گوشت کہ من قوالی ٹائپ چیزے نبشتہ کتا۔ پدا کہ استیں، تو اے گلوکاراں شعر داتا۔ بلے یک چیزے انگت ما ترا جست کنیں کہ کراچی ءَ دا لیاری ءِ توکا بازیں مشاعرہ و دیوان باں، ما اودا ترا نہ دیستا، ترا حال نہ رسی یا ترا تئی طبیعت ءَ اے وڑیں مشاعرہ و دیوان نہ لگ مرچی باندا کہ باں؟ وجہ ہبر ایشی کہ منی اے جسنا اپروچ انگا تک آہاں اودا تک نہ شتا، نا؟ عابد بروہی بلکہ تو زانے، اکثر آ کوئی پروگرام بھی گڑا منارا لوٹائنی، گڑا وتی کدی کدی اسٹیج ہمنا سرکا پینے کہ یک دو مارا شاعری مارا سنائن۔ گڑا ما ہما موضوع مطابق انور بھائی جان اگر پروگرام سالانہ، گڑا ما ہما یہ دو چار وتی تجے بنائنا بنا، میں نے بنائنا بنا تو سنائنا نہیں۔ اکثر منی ہمے پیم جسا، نی باقی تو گوشے کہ دیوان ءَ بینتے مزنیں، گڑا منا دیوانانی تو وا چو شرف نہ ملتا کدی بھی، بلے وش چینل والے منا دو سے برا، گڑا منا لوٹا کہ انعام بلوچ پروگرام من کتگا، وا پہ مرجان منا دو پروگرام بیتگے تا، استاد رحیم منی ہمبراہ داری کتا بیتگے۔ ایز اے سنگر ما، ایز اے شاعر، پوئٹ، ما وتی ان کے انٹرویو داتا بیتا۔ نو ما کائیں تئی شاعری نیمگا کہ تو مارا چے اشکنائینے، مئے چاروکاں، گوشداروکاں۔ تو لیاری ءِ سرا ہم شعر نبشتہ کتا، منی ہلا تو رومانوی شعر ہم نبشتہ کتا۔ ہرچی تئی طبیعت گوشی تو بوان، مئے چاروکاں، مئے گوشداروکاں اشکنائیں۔ اچھا، ما سجن پیسرا ترا شی کنائیناں کہ ما بلوچ قوم ءِ واسطہ یک میسج ءِ طور پر میں لکھتا کہ انشاءاللہ ممکن ترا دوست بھی بھی نا۔ کہ بلوچ چو مبی بے حال وتا پجا بیار، بلوچ چو مبی بے حال وتا پجا بیار، توہے قوم ءِ سالار وتا پجا بیار۔ بلوچ چو مبی بے حال وتا پجا بیار، توہے قوم ءِ سالار وتا پجا بیار۔ مکاں تو کسے غلامی ترارا زیب نہ داں۔ مکاں تو کسے غلامی ترارا زیب نہ داں۔ توے وت حاکم و سردار وتا پجا بیار۔ توے وت قوم ءِ سالار وتا پجا بیار۔ گوشی نام تئی درجے ہمیشہ بچار تاریخ ءِ تہا۔ نام تئی درجے ہمیشہ بچار تاریخ ءِ تہا۔ است تو حیدر ءِ تلوار وتا پجا بیار۔ توے قوم ءِ سالار وتا پجا بیار۔ گوشی رندے ہتکاں ترا چہ دیما شتاں۔ رندے ہتکاں ترا چہ دیما شتاں، تو وتا پشتا چو مدار وتا پجا بیار۔ توے قوم ءِ سالار وتا پجا بیار۔ گوشی پادا ہمت بکاں چمدار چیا تو دگرے۔ پادا ہمت بکاں چمدار چیا تو دگرے۔ مبی چو، چو مکاں تو وتا چمدار وتا پجا بیار۔ توے قوم ءِ سالار وتا پجا بیار۔ گوشی مرچی مئے قوم چہ بے وانگی ءَ پشتا ہیں۔ مرچی مئے قوم بے وانگی ءَ پشتا ہیں۔ وپتگاں واب ءَ مئے سردار، اشاں پجا بیار۔ توے قوم ءِ سالار، یعنی کہ سرداراں مئے پرواہ نہیں۔ قوم کجا روگے؟ ہاں؟ وپتگاں واب ءَ مئے سردار، اشاں پجا بیار۔ نو آخری ءَ وتی نام ءَ گوشی کہ، گوشی دشمنا تو وتی زانے پیرل۔ دشمنا، دشمنا تو وتی زانے پیرل، دوست بھی باں کدی آستین ءِ مار، اشاں پجا بیار۔ واہ، واہ، واہ۔ تو ہے قوم ءِ سالار، وتا پجا بیار، بلوچ چو مبی بے حال، وتا پجا واجہ پیر بخش، ما انوگیں زمانگ ءَ گندگ ءَ ایں، وتی زمانگ ءَ، وتی سنگتاں، وتی دوستاں گندیں، ما جتا جتا دیوان ءُ مجلساں نندیں۔ تو یک زند ءِ گوما وتی زندگی منا انچوش لگی کہ بالکل مسکرا، مذاق، مذاق انچو کہ است اے عمر ءَ اتکگ ئے، سر بوتگ ئے۔ وتی لوگ ءِ ذمہ داری ہوں پورا کتگ، وتی ذمہ داری ہوں پورا کتگ، وتی شوق ہم پورا کتگ۔ آ زمانگ ءِ ورنا و نوجوان ءِ تہا و مرچیگیں نوجوان کہ تئی چاگرد ءِ آ کہ استیں فیس ایں، اے چنچو ڈفرنس استیں کہ آ چہ وتی چاگرد ءَ، چہ وتی سوسائٹی ءَ چنچو سستہ یا کہ چنچو نزیک اتکہ؟ واجہ، اے تو شریں سوالے کو کہ واجہ وقت وہداں مہر و حب محبت باز بیتا اور بے لوث محبت بیتا، یعنی کہ منا کارے کپی نوں ما واجہ اسحاق خاموش کجیں ہیں نا، اے چوش نہیں۔ وقت بے لوث بیتگا، انی جو سی نا جب تک وتی مطلبی گٹ نہیں، ترا کا سلام بھی نہ دا۔ ما ہمے چارتا انی باز چینجنگ اتکا، آ دور پش نہ کپتا کہ یار وہداں کسے مئے کہ ساتھی، مئے والد صاحب زمانہ ہبر کناں کہ ساتھی کوئی بیمار بیتا، چار روچ ہمراہ داری نہ کتا، نیاتکا، کلبا نہ نشتا یا ظاہر نہ بیتا، گڑا تشویش بیتا، یار اے مردم کجی گارے، خبر پڑتا یار معلوم کنے تو ایشی کجی، جو معلوم کتا استاد تو بیمار ہے۔ گڑا ہمبراہ بیتگاں، چار ہمیچو مردم بیتگاں، کلب ءَ درست وتی دست ءَ پروٹ بھی زرتا، شتگاں آئی ءِ کرا، آ بیچارہ چو چارتگے حیران بیتگ، انچو مردم منی چارگا اتکا، ابے تو منا حال نہ دے، تو جوڑ نہ، من گشتا تو غیر حاضر ہے۔ یعنی کہ چوشی محبت بیتگ کہ مردم وت مردمانی لوگا شتا، انی تو 10 10 سالا مردم ادا نہیں کسا یہ سدا نہیں کہ کجا شو موہ کے زندگی۔ نا، آ محبت نوں پش نہ کپتا، دور ءِ ساتھ ساتھ۔ تئی وتی کماش ءَ وت چے کتا؟ اے پیشہ ءِ لحاظ ءَ تئی کماش والد صاحب ءَ چی بوتا؟ منی والد صاحب ءِ پیشہ ءِ لحاظ ءَ تو سنجیدہ چہ پیسرا وت باز زمانہ وتی سندھ ءَ وتی یعنی کہ ہمودا کاشتکاری وغیرہ، آئی چہ رند کراچی ءَ کہ گڑا اے ہمدا جاگہ ماگہ زوری، گڑا ہمدا سائیکل ءِ دکانی وتی پچ کاں، ساتھ ساتھ ہوٹلی بھی پچ کاں۔ و ساتھ ہمدا چہ منی والد صاحب رمضان سائیکل والا سرا نام سے مشہور بیت۔ رندا فٹبال ءِ یک مزنیں یک ٹیمے جوڑ کو، صابر اسپورٹس نام سرا۔ صابر اسپورٹ مزنیں و رندا انڈیا وغیرہ سرے ٹور کوتا کلکتہ وغیرہ۔ بس والد صاحب ہمدا چہ سک مشہور بیت استاد رمضان ءِ نام سرا۔ سیکرٹری رمضان، استاد رمضان، اور این حاجی رمضان نام سرا گڑا والد صاحب منی سک مشہور بیتا۔ ہمے فٹبال ءِ لحاظ ءَ چہ باز مزے مزے مجلساں ہوں چتا بیتا، یعنی کہ عابد بروئی والد صاحب بیتا، احمد صاحب، احمد ءِ بھی سنگت، او تو ہمایانی وپا ہمراہ داری چہ باز میٹنگانی توکا جلسہ دے، والد صاحب حالانکہ بے تعلیمی بیتا، بلے اے فٹبال ءِ شینا کو منی والد صاحب ءِ باز حد تک چی بیتا میتگ ءِ توکا، ہاں۔ وہدے کہ فون ءِ سرا منی تئی حال احوال بوگ ءَ ات، صحب ءَ تو منا کہ ایڈریسے دات، حاجی پنیچر، پنچر، حاجی پنچر۔ پنچر۔ تو مطلب ارا گوشت کنے ما اتکیں مسیت ءِ دیما ہم ہمے وڑا نبشتہ ات۔ اے ایشی ہسٹری چی انت؟ پرچا ایشی نام اے مسیت ءِ تئی میتگ ءِ اے حاجی پنچر ایر کنگ بوتگ؟ ہاں، شریں سوالے۔ اصل ایش انت کہ یک واجکارے بیتا، آئی اصلی نام اگاں میتگ ءِ توکا منی خیال ءَ بازینے نزانتے اور بلکہ منا بھی انی یاد نہیں کہ اصلی نام چی بیتا، لیکن آئی سیکنڈ نام بیتا، سرنام بیتا پنچر۔ آ بیتا مکران ءِ مردمے، پیسہ والے مردمے بیتا۔ آ زمانہ ءَ اشی پاد پیشے اگر بیپاری بیتا، ٹرکانی ٹرک آئی پاد پیش اتکگ تو مزنیں پیسہ والے بیتا۔ اے انچیں پیسہ والے بیتا وتی منا، اشی ہرچ میتگے توکا شتا یک سیرے کتا۔ ہرچ میتگ ءَ شتا نا، ایشی یک نام بیتا۔ گڑا ایشی گڑا حج کو ات، گڑا ایشی نام بیتا حاجی پنچر مز، پنچر، حاجی پنچر ہمودا چہ مشہور بیت۔ نی شے اے مئے میتگ ءَ بھی اے روگ آگ ادا بھی سیر کتے۔ نو ادا بھی مزنیں خاندانی جوڑ بیت ایشی نا۔ نو ہمے خاندان، نو ہمے، اچھا، نو ہما دوران مئے والد صاحب ءِ ہوٹل بیتا، گڑا اے پنچر اتکا بیتا، چتا اتکا بیتا حاجی پنچر۔ گڑا منی والد صاحب ءَ ریکویسٹ کو کہ اللہ تعالیٰ باز داتا، اے ما جاگہ کسانے چشیں کتا، کسانی بلاک کتا، انچو برز کتا کہ کچک ءِ توکا مرو مت مدن۔ ادا مارا یاد ہے، استر واڑی والا اتکا بیتا، استرے بلا رمگ بیتا، آئی تو دار لڈتا بیتا۔ گڑا ہمے میتگا چہ اتکا بیتا، گڑا استر داشتگا، گڑا ہمدا نماز ونتا۔ نا، یک مسیت جوڑ کر بیتا کسانو کہ، گڑا منی والد صاحب ایشو ریکویسٹ کو کہ ترا اللہ داتا تو کمو اگر بدے مسیت واسطے جاگہ ما، اگر تو مسیت بنانے، یا بھی بسم اللہ کو۔ ہاں، واجہ چیا نہ بنانا، اے واجہ کار چلے چے۔ گڑا یک مسیت سنگل اسٹوری مسیت گڑا چے بنائے۔ گڑا ہمے مسیت بھی ایشانا ہمائی نام ءِ سرا ایر کو کہ حاجی پنچر مسجد۔ جوان، جوان، جوان۔ مطلب بلے اے سکین تئی کماش ءِ سکین ہے کہ؟ بالکل، منی والد صاحب ءِ ما دپا میں اشکت کہ ہبر، ما ہمے سرا ہبر تر کنگو کہ منی والد صاحب ایشرا گو کہ حاجی صاحب تو یک اللہ ءِ کار ہے۔ گڑا آئی بھی بسم اللہ کو، اللہ ءَ دا بس دلا دات۔ گڑا اے مسیت آ زمانہ بنت۔ گڑا اے سنگل مسیت رندا، گڑا اے مسیت آپ دگہ یار محمد نامیں مردمے آ۔ آئی گو کہ منی اللہ تمنا پورا بکن۔ اے مسیت ما گڑا وسیع مسجد۔ آئی ءَ پدا۔ گڑا رندا اے مسیت جوڑ بیت۔ تو تئی گپانی گوشگا چہ من ایت تو کہ ادا اشتری اتکگاں دار گوں تو گڑا آ زمانگا لیاری ءَ کہ ادا تو نشتگ ئے، اے تئی کر ءُ گوراں اے وڑا آبادی، مزنیں بلڈنگ اے نہ بوتگ اتاں نیست؟ واجہ منا ہوش کاں، مئی کش گورا ہمساہگانی لوگ اے جاگہ اکثر دارے لوگ بیتگاں۔ انچیں لوگ بیتگاں کہ پشی ادا پترتا اودا درتکا۔ چوشیں لوگ نہ بیتگاں۔ ہور ای بیتا، ما اکثر ما ہوران بیتگاں آ زمانے، و اکثر ما دیستا بیتا گڑام بگے آواز اتکا۔ چی بیت؟ چرا گلی من کے لوگ کپتا۔ گڑا آڑ ما درو ہما چوشیں لوگ بیتگاں، تیر والا لوگ بیتگاں، بزاں ہما آکے بیتگاں، آ گلے بیتگاں۔ گڑا ہورے بازیں ہورا گو کپتگاں جالا۔ گڑا اکثر ما اے گلی تتکگیں جتے کئی لوگ کپتا، انچو کچیں لوگ بیتگاں۔ پکے لوگ نہ بیتا، بلے مارا وتی اللہ شکرے، مارا چم وتی ہوش ما لوگ پکا ہی نہیں بیتا۔ صحیح۔ ترا اے ہوش کن کہ اے لیاری ندی کہ گوشگ بی، اے یا وہدے ایشی کور کہ تتکا گوشنت کہ ادا چی تئی چاکی واڑہ ءِ توکا ہم کسے کور استا یا نیمگی ایشی سرے چہ گارڈنا ہم در اتکا۔ چو ترا ہوش بی کہ اے کور، اے لیاری ندی ءِ، لیاری کور ءِ، اے کور چہ چاکی واڑہ دیم پہ لی مارکیٹ ءَ شتا، تئی ہوش ءَ کہ ترا؟ انہ، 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 مارا ہوش کن اور ہمے وتی من سیلاب ءِ شکل ءِ توکا باز ہور بیتا، گڑا ما اے من دیستا اے لیاری ندی پر بیتا، گڑا من شتگی نزدیکا چارگے واسطہ، گڑا مارا بازیں مردماں ترسیتا، پشتا ویدا مرو ادا آپ باز تیز۔ اولی گٹر نہ بیتا بلے؟ ہاں، اے نہ، اے نہ بیتا، مزنی، مزنی، مزنی آپ ہی بیتا۔ مزنی یعنی کہ انی تو میاں والیاں قبضہ کتا سے قبرستان وتی لوگ و اڈہ بنائیتگا نا، گاڑی انی نہ آزمانہ نہ بیتا، میاں والی کا بھی اشتر گاڑی بیتگا۔ صحیح۔ اے رندا اے ٹرک و مرکانی مالک انی بنتگاں، اشتر گاڑی آئی چہ پناہ زرتا بیتا۔ صحیح، صحیح۔ پناہ زرتا، زرتا انی مقیمی نشتگاں۔ صحیح۔ باقی اے کور ہمیں بیتا، ہمیں لیاری ندی والا۔ اے منی خیالا بڑے چک سر کجا شتا، اتکا کجا چی، اے مارا خبر نہیں، بلے اے من دیستا بیتا کہ باز پور ہمیں چو بیتا کہ ما کدی کدی کہ راہ نہ بیتا، میتے برگے واسطہ نی وہ کورا آپ آرتا بھئی صبر کنتا۔ صحیح۔ تئی خیالا آ زمانگا و مرچیگیں زمانگے ما بلوچ ءَ گندیں کہ کراچی ءِ توکا نشتا، لیاری ءِ توکا نشتا، آئی ءَ وتا ایدگہ قومانی مقابلہ ءَ چنچو دیمرئی سر بوتا یا دیمرئی منزل نزیک کتا یا دیمرئی ءَ وتا سر کتا؟ اناں، اناں، مئے قوم ءِ توکا ہمے تو ہبرے نہ، منا ہمے شکایت ہے کہ مئے بلوچستان ءِ توکا، خاص کر مئے ابھی ہبرے، من اسپیچ وتی تقریر تو ابھی ایک دو جگہ اب آپ کو کہ ما مرچی پشت ایں، مئے وتی واجکار جو مئے بیتگا نا، یعنی مئے بچا نا تعلیم مئے بلوچستان توکا نہ بیتا۔ اگر چیزے تعلیم حاصل کتا بھی نا، اگر آ گورنمنٹ تک آئیں اپروچ بیتا، لیکن آئیں صرف وتارا بنائیں تا۔ آنے وتی چک لندن و امریکہ، پیرس ءَ راہ داتگاں، باقی ہمساہگانی آنے خیال نہ بیتا۔ مرچی تک ما ہمے ہبر گوشاں کہ ما پشت ایں وتی وڈیرانی وجہ چی۔ نا، چون مزن مزن نام آ۔ اچھا، دست ما وتی چما وت جتا بلوچی آ۔ آئیں صرف وتارا وت بنائینتا، باقی قوم ءِ کسا پرواہ نہ داشتا بیتا۔ ہمے قوم، ہمے مکران تے ما یک ہندے شتوں، یک بینک ءَ منا نوکری ملے تربت ءَ۔ تربت ءَ بینک ءَ منا نوکری، منی وتی ماما ءِ چک ءَ، آئی نام انور۔ آ ہمودا ڈاکواں جت کشت۔ من یاد ہے آسیا آباد ءَ برانچ ءَ ہمودا جنگ بوت۔ گڑا ما ہمے بینک ءَ، نو کہ شپ بیتا، ما نو شہر ءِ مردم، کراچی ءِ مردم، شپ بیتا، بتی نے، ہچ نے، تہار ہے، اماس لگتا۔ ارے مگو میں ایدا نو نوکری کنا۔ اے مگو مشکل ہے، میں ایدا you be L نوکری بکنا۔ نا؟ ما، گڑا منی مامے چک کے جنگ بیت، گڑا ما باقی مگو نی منند۔ گڑا ہمے دوران ءَ یک واقعے بیتگا، شاید تو زانے، حمید بلوچ۔ ہاں۔ حمید شہید نام ہے نا؟ جی، جی۔ اے ہما ناظم ءِ سرا پائر کن۔ جی۔ اے منی دیمے واقعہ بیتا۔ ما ہمے ٹیما تربت ایئرپورٹ نہ بنتا بیتا، میدان بیتا، یک گنی نامیں مردمے ٹکٹ بہا کتگی نا، من کیا ترا یاد ہے گنی نا، گڑا ہمائی جھونپڑی بیتا، یک تورے بیتا، ایئرپورٹ جہاز انچو ایک ہفتہ چک درو جمع بیتگاں، جیسا ٹرک اتکا یا بس انچو، یعنی کہ جہاز را عزت نہ بیتا بیچارگا۔ گڑا میں ہمائی دوران میں یک بھرتی بہ گیا مسقط واسطہ۔ نا، گڑا آتم جو استے نا میجر بیتا، گڑا آ تربتا چی کہ ادا ہمے تربتا کہ وتی مسقطا چی بھرتی واسطہ۔ گڑا ما بھی انچو شوق ہے، ما انچو بینک کار شتگے تو، ما چارے بینک ما مردمے نہیں، ادا شپا وچ نہ بھی، وا بھی نہیں آئے گی۔ نا، ما وڑا ما بلے کہ کو بیڑی مرچی وتی بھرتی، انچو چارے ما سنگت آتے اتکگے تا کراچی جائی بھرتی واسطہ۔ ما نہ کرے نیت گونے نہ من خبر بیتا۔ اے اودا ما درست ہی۔ گڑا ما بھی شتو این گنا امبرا بیتی۔ چی برے یار، بلکہ تئی بھی چانس لگے۔ گڑا ما شتے اودا لینا من نشتگے تے۔ بلائی میدان یا ایئرپورٹ کرا۔ نا، گڑا ہمیں میدان کا گڑا ما چارا آ مردم لینے سرا چو مردم چیک کنانے پیدا کے۔ گڑا دو سے لینے فاصلے سرا اچانک پائرے بیت۔ پیر بیت ہمے جو حاتم اتکگا، میجر حاتم، وتی بلوچے ہم دے، گڑا آ، ما ہمے دی کہ مردماں آئی سرا جمپ جت۔ آ جال کپتاں، گڑا ناظم بھی بچت، حاتم بھی بچت، رندا ہمے گولی یک گروہی سرگا لگت۔ گڑا من بگڑ مچت۔ گڑا ہمے تچک بیت کہ نوں من نزانت، من اسکوٹر سے آتکی، اسکوٹر کجا میں؟ درو اسکوٹر کپتگاں، انچو پورا افراتفری بیت۔ منا جو ہمائی نمبر ہے، آ بھی گار بیتاں، نی میں یا اللہ، نی کجا برواں۔ اے واقعہ منی دیما بیتگا کہ حمید بلوچ ءَ اے مردم ہما ٹائما حمید گرگ بوت، رندا گڑا ہمیشی باز کیس ہلے پھانسی ءَ۔ اے منی دیما بیتا واقعہ۔ جوان، جوان۔ واجہ پیر بخش، ما تئی شاعری ءَ گوش داریں۔ ما نوں نندیں ایوکا تئی شاعری ءَ گوش داریں۔ بلے۔ گپ ءُ ہبر باز بیت۔ بلے۔ ما تئی سک منت واریں کہ تو مارا یات کت و مارا دعوت دات کہ ما تئی ہوتاک ءَ اتکیں و تئی پیمیں مہروانیں انسانی ءِ گوما ہم دیوان بوتیں، لیاری ءِ حوالہ، شاعری ءِ حوالہ، بازیں گوں تو گپ و تران بو، اے گپ و تران دیمتر ہم گوں تو باں۔ ما یک رندے پدا تئی منت۔